Hello everyone, السلام عليكم. We're gonna start lessons 3 and 4. الفوكاب يا شباب، عندنا كلمة canal. canal اللي هي القناة المائية، لكن لو قناة تلفزيونية اسمها ايه؟ channel. اسمها ايه؟ channel. يبقى canal دي قناة مائية، لكن قناة التلفزيون اسمها channel. channel. okay. كارن، كارن، ممكن نقول كاتن وممكن نقول كارن. شيب، سبوت لايت، سويتس، لوكيت. الفعل ده مهم، استخدمه كتير في الدرس. لوكيت. مونومنتس، مونومنتس، نيتشر ريزيرف، نيتشر ريزيرف. وايلد لايف، وايلد لايف. بودكاست، بودكاست. green energy, green energy. coral reefs. environment matters, environment matters. ministry of tourism, ministry of tourism اللي هي وزارة السياحة. تعالوا نحل البوب كويز ده سريع كده. أسوان is، بص الكلمة دي قلت لكم عليها مهمة جدا، is located in يعني تقع في. Aswan is located in the south of Egypt. Aswan بتقع في جنوب مصر. Is located in. خلاص يا شباب دي مهمة جدا، تقع في. Last month I went to Ras Mohammed Nature Reserve. رحت المحمية الطبيعية بتاعت راس محمد. Nature Reserve. Egypt is famous for. famous for يعني مشهورة ب. It's cotton all over the world. مشهورة بالقطن بتاعها في كل أنحاء العالم. Animals and plants are examples of wildlife. يبقى الحيوانات والنباتات أمثلة للحياة البرية. wildlife. طيب. Title. ده عنوان. عنوان كتاب، عنوان درس، عنوان قصيدة، لكن عنوان المنزل اسمه إيه؟ address. اسمه address. كلمة title بتيجي بمعنى لقب، زي مستر، دكتور، ده title لقب. اوكي. article. article. mosque. mosque. main. focus يركز او تركيز. focus. wheat. introduce. introduce. introduce يعني يقدم، عشان كده المقدمة اسمها introduction. introduction مقدمة. black honey العسل الأسود. black honey. buildings tourists. position local. name. name اسم عرفنا. name برضو يعني يسمي. sugar. sugar. pray يدعي او يصلي يعني pray. particular. particular خاص. turtle. coast. presenter. presenter مقدم برنامج. احنا اخذنا الفعل يقدم اسمه present. owner اللي هو المالك. owner. respect. introduction. exactly. tourism. travel companies اللي هي tourism companies شركات السياحة. recycling bin. winner. worker. scuba divers. scuba divers. boat trips. boat trips. wind. scuba diving. scuba diving. recycle. produce. produce. produce يعني ينتج، عشان كده بيعمل منتج اسمه product. يبقى انا عندي كلمة produce يعني ينتج، بيطلع لنا product منتج. الانتاج بقى production. production يبقى production يعني انتاج، وproduct منتج، وجايين كلهم من produce يعني ينتج. famous places. The Red Sea Coast. الأحمدي. الأحمدي mosque.
في طنطا ده مشهور. grow grew grown no new known. كلمة canal اللي هي القناة المائية يا محمد إبراهيم عبارة عن a long area of water، منطقة كبيرة من الماء، made for ships or boats، معمولة عشان السفن أو المراكب. current القطن، a plant used for making clothes، نبات بنستخدمه عشان نعمل منه ملابس. locate يعني يحدد موقع، locate. find or discover the exact position of something، ان انت تحدد او تكتشف المكان بالضبط بتاع الشيء. وقلنا locate دي ممكن نستخدمها is located in، يعني تقع في. mosque a building where Muslims can pray، المسجد مكان مبنى المسلمين بيصلوا فيه. spotlight يعني ضوء كشاف او تسليط الضوء عموما. a very bright strong light بيبقى ضوء ساطع جدا وقوي. that you can shine on a certain area، ممكن توجهه كده على منطقة معينة. also a focus on some information او تركيز تمام على معلومة معينة، يبقى انت بتسلط عليها الضوء. spotlight. tourism السياحة، the business of providing places، يعني ايه providing؟ يعني ايه provide؟ مين عارف يعني ايه provide؟ نحط عليها 20 pounds. provide، لا provide يعني يمد او يزود، يبقى the business of providing places، الشغل اللي فيه امداد للاماكن. to stay انها تبقى. and things to do for people who are on holiday. okay providing places to stay يعني بنوفر لهم اماكن يقيموا فيها. and things to do وحاجات يعملوها for people who are on holiday، للناس اللي هم في اجازه. ده اسمه tourism السياحه. the business of providing places، العمل اللي فيه توفير اوكي او تزويد الناس دول باماكن يقيموا فيها واشياء يعملوها. wildlife الحياه البريه، animals and plants that live in natural conditions، الحيوانات والنباتات اللي بتعيش في natural conditions يعني في ظروف طبيعية. synonyms والantonyms، connected يعني linked يعني related، عكسها disconnected. particular معين أو خاص زي special أو exact، عكسها general عام. main يعني major أو essential، جت في امتحان السنة اللي فاتت. main معناها major أو essential، عكسها ثانوي أو عادي، secondary أو common. winner يعني hero أو champion، عكسها loser. focus يركز، يبقى concentrate أو spotlight، وعكسها neglect أو leave يعني يهمل. neglect أو leave. closed مغلق يعني locked، عكسها open أو unlocked مفتوح. ER دايما بتعمل الاسم اسم الفاعل من الفعل. work يعمل بقت worker عامل. win يفوز بقت winner فائز. this بتدي عكس الصفة، connected متصل، disconnected غير متصل. TION تعمل الاسم من الفعل. introduce يقدم بقت introduction مقدمة. re يعني do again، يعني لما اقول recycle تمام دي معناها يعيد تدوير، يعيد. ريدي ان انت بتعمل الحاجة مرة تانية. recycle يعيد تدوير الشيء لاستخدامه مرة اخرى. when something is particular، حاجة لما تكون خاصة، then it is special. to concentrate on something، concentrate لسه واخدينها يعني يركز، معناها focus عشان لسه واخدينهم بس. the door of the house was closed، الباب بتاع البيت كان مغلق. it wasn't open، ما كانش مفتوح. prefix إلا نضيفه الverb cycle عشان يديني again، use again، recycle. أي again دي re على طول.
To get the antonym of the word connected, عايزين عكس connected, يبقى نقول disconnected. عندنا شباب as a result بتسوي سو, يعني نتيجة لذلك. لما نقول إيه, I studied hard, أنا ذكرت بجد. As a result, ونتيجة لذلك, I succeeded, أنا نجحت. زي بالضبط لما أقول I studied hard, so I succeeded, أنا ذكرت بجد لذلك نجحت. Green energy يعني طاقة نظيفة مش طاقة خضراء. Green هنا بترمز للحاجات الايه related to the environment, حاجة خاصة بالبيئة. وgreen هنا بمعنى نظيف. Green energy from the sun, الطاقة النظيفة اللي جاية من الشمس. Doesn't pollute the environment, لا تلوث البيئة. احنا قلنا لسه من شوية كلمة produce يعني ينتج, و product منتج. Produce, the hotel produces very little rubbish, الفندق بينتج كمية قليلة جدا من القمامة. Product منتج, I like dairy products, أنا بحب منتجات الألبان. Dairy products. Stop بيجي بعدها الفعل متضاف له ing بمعنى يوقف أو يمنع. We should stop polluting the environment, يجب أن نوقف تلويث البيئة. As usual, كالمعتاد. Do water sports. Famous معناه known for. Famous معناه known for. قصدي كمان تقدر تقول famous for يعني مشهور به, أو known for يعني مشهور به. يبقى famous for مشهور به, أو known for مشهور به. Make something greener يعني تخلي الشيء ده أكثر ملائمة للبيئة. Around the city, spotlight on, بتاخد حرف الجر on يعني نسلط الضوء على كذا. Be connected to, يبقى متصل بي. Be located in, قلنا دي مهمة جدا. It is located in the south, يعني هي تقع في الجنوب مثلا. Stop, مثلا I stopped عمر from doing bad things, أنا منعت عمر إنه يعمل حاجات مش كويس. تمام, يعني إيه stop someone from doing كذا, إن أنا أمنع شخص إنه يعمل كذا. Important for, هم لي. Important for the environment, هم للبيئة. كلمة هم دي غلط بالعربي على فكرة, هي اسمها مهم, لأن هم دي معناها يسبب الهم. تمام, لكن مهم هي دي الصح بتاعها. Along the river يعني بطول النهر, أنا مالي ومال العرب. Spotlight on Bursaid, هنا تسليط الضوء على بورسعيد. بورسعيد is located in, قلنا الجملة التعبير ده مهم أو بيقع بتقع في. بورسعيد is located in the northeast of Egypt, بتقع في northeast. يعني ايه northeast يا شباب؟ تعرفين الاتجاهات؟ لا, اللهم صل على النبي. North الشمال, south الجنوب, east الشرق, west الغرب. او north, north, south, east, west, شمال جنوب شرق غرب. يبقى north east شمال شرق of Egypt. The city is known for its ships, المدينة مشهورة بسفنها. Which come and go from around the world, اللي رايحة جاية من أنحاء العالم. Bursaid is connected to Suez, متصلة بالسويس. By the Suez Canal, عن طريق يا محمد Suez Canal, قناة السويس. Many fish are caught, احنا هندرس النهاردة الباسيف المبني للمجهول. دي جملة مبني للمجهول. Many fish are caught, سمك كتير بيتم صيده. In the sea near Bursaid, من البحر في بورسعيد. Spotlight on طنطا, نشوف كده نسلط الضوء على طنطا. طنطا is located in the north of Egypt, تقع في شمال مصر. Lots of cotton is grown in the area, قطن كتير بيتزرع في المنطقة. The city is known for its delicious sweets, المدينة معروفة بحلوياتها اللذيذة. طنطا's beautiful الأحمدي mosque, مسجد الأحمدي مشهور في طنطا. is visited by thousands of people every year,
بيتم زيارته بواسطة آلاف الناس كل سنة. Where is Bursa'id? قال لي it is located in the northeast of Egypt. طب what is Tanta famous for? Famous for A. It's famous for ما تجاوب. والله بس it's famous for A. مكتوبة عندك بالظبط اهي. It's delicious sweets. بحلوياتها اللذيذة. It's famous for its delicious sweets. My home city is Minya. It is located near the Nile. تقع بالقرب من النيل. Lots of food is grown in the local area. طعام كتير بيتزرع في المنطقة المحلية هناك. Like potatoes, wheat and sugar. The city is known for its delicious black honey. Black honey, العسل الأسود. The honey is made from sugar. بيتصنع من العسل. من السكر. Many ancient monuments and buildings. آثار قديمة جدا ومباني are found in the city. بنلاقيها في المدينة. My city is very beautiful and interesting. مدينتي جميلة وممتعة. The North Hotel. الفندق الشمالي. The North Hotel is located on a lovely beach. طول الدرس بنقول located in. بس عشان كلمة beach قلناها located on. الفندق الشمالي ده is located on a lovely beach. بيقع على شاطئ جميل. And every year وكل سنة the hotel is visited by more and more tourists. بيتم زيارة الفندق عن طريق ناس سياح كتير. However ومع ذلك the hotel owner صاحب الفندق said that last year قال إن السنة اللي فاتت there were not as many turtles on the beach as usual. أن السنة اللي فاتت ما كانش فيه سلاحف على الشاطئ كالمعتاد. As a result ونتيجة لذلك the hotel is helping the turtles. الفندق بقى بيساعد السلاحف دي. Parts of the beach are closed. أجزاء من الشاطئ تم إغلاقها. Are closed to tourists. اتقفلت خالص على السياح. So that turtles are safe. علشان تبقى السلاحف عايشة في أمان. And at night وبالليل when the turtles leave their eggs in the sand. لما السلاحف بتضع البيض بتاعها في الرمل. The hotel workers stop any tourists from visiting the beach. العمال اللي في الفندق بيمنعوا أي سياح من زيارة الشاطئ علشان إيه البيض بتاع السلاحف. The South Hotel الفندق الجنوبي بقى. The South Hotel is near the coast, قريب من الساحل, and every year وكل سنة it takes tourists scuba diving. بياخدوا السياح يعملوا scuba diving اللي هو الغطس بالأنبوب ده. However, ومع ذلك workers on the boats اللي شغالين على المراكب believe that coral reefs are often damaged by scuba divers. الناس اللي شغالين هناك مؤمنين بأن الشعب المرجانية بيتم تدميرها بسبب الناس اللي بيغطسوا دول. The hotel is now working with a charity. فندق دلوقتي بيعمل مع مؤسسة خيرية that helps the coral reefs. بتساعد الشعب المرجانية أو بتهتم بيها يعني. Now some of the money that tourists pay for the boat trips. بعض الأموال اللي بيدفعها السياح لرحلات أو جولات المراكب is used to help protect the coral reefs. بتستخدم بعض من الأموال دي إن هم يحموا بيها الشعب المرجانية. The East Hotel اللي هو الفندق الشرقي بقى. The East Hotel is very new. جديد جدا. Only green energy from the sun and wind is used at the hotel. بيستخدموا فيه بس طاقة نظيفة من الشمس والرياح. The hotel also produces very little rubbish. بينتج كمية قليلة جدا من القمامة. Most of it is recycled. معظم القمامة اللي بينتجها كمان بيتم إعادة تدويرها. All the fruit and vegetables at the hotel restaurant are grown on local farms. كل الخضروات والفواكه اللي بيستخدمها مطعم الفندق بتبقى مزروعة في مزارع محلية في المكان. And the people working at the hotel are all from the local villages. والناس اللي شغالين في الفندق كلهم من local villages من القرى المحلية.
podcast presenter. Today on Environment Matters, we are looking at tourism on the Red Sea coast. Salma Fawzi from the Ministry of Tourism. Salma Fawzi من وزارة السياحة جاي بقى تعمل لنا بودكاست. بتتكلم بتقول سلمى فوزي from the Ministry of Tourism is here to talk about معكم سلمى فوزي عشان أتكلم من وزارة السياحة عشان أتكلم عن how we can have tourism in Egypt that doesn't damage the environment. إزاي نحصل على سياحة لا تدمر البيئة. Podcast presenter. Hello سلمى, you are interested in helping both tourism and the environment, is that right? بيقول انت مهتمه اللي هو بقى المقدم بتاع البرنامج بقى بيقول انت مهتمه بكلا بكل من السياحه والبيئه اليس كذلك سلمى قالت exactly بالضبط tourism is very important to Egypt السياحه مهمه جدا لمصر our beautiful coast is visited by people from around the world بيتم زيارة الساحل بتاعنا الجميل من ناس من كل أنحاء العالم which is great ودي حاجة عظيمة but the coast also has coral reefs بس الشاطئ ده فيه شعب مرجانية and lots of important wildlife وكتير من صور الحياة البرية the coral reefs are important for our sharks الكورال ريفز دي الشعب المرجانية مهمة لأسماك القرش dolphins and turtles podcast presenter المقدم بيسألها بقى So, what are you doing to protect the environment? تعملي عشان تحمي البيئة. Well, the islands on the Red Sea, الجزر اللي في البحر الأحمر, on the Red Sea coast اللي على ساحل البحر الأحمر, are all nature reserves. دي كلها تعتبر محميات طبيعية. We are also working with hotels and travel companies. بنشتغل مع فنادق وشركات سياحة. We have rules for new buildings to make them greener. عندنا قواعد لأي مباني جديدة تتعمل إنها تبقى صديقة للبيئة. We also give prizes to companies. بندي جوائز للشركات that are the best at looking after the environment. الشركات اللي بتبقى أفضل في الاعتناء بالبيئة بتاخد جوائز. Good idea. فكرة جميلة. We also think that it's important to teach tourists about how to look after our special environment. حاجة مهمة جدا برضو ان احنا نعلم السياح ازاي يعتنوا ب special environment بيئتنا الخاصة when they are on the beaches لما يكونوا على الشواطئ or doing water sports او يكونوا بيمارسوا الرياضات المائية like scuba diving زي الغطس بالأنبوب. The coral reefs are important يا شباب. Wildlife. صورة من صور الحياة البرية. أنا مش هحل ده معاكم. أنا هسيبكم تحلوه أنتوا بعد ما تحفظوا الكلمات عشان أنا عايز أشرح الباسيف. اقرأ بس الأسئلة دي كويس. What is the name of the city? ما اسم المدينة؟ Where is it located? أين تقع؟ السؤال ده مهم وبيجي كتير يا شباب في الأسئلة والمحادثات. Where is it located? أين تقع؟ يبقى what is the name of the city? اسمها إيه؟ It's Bourseid. Where is it located? أين تقع؟ It is located in the northeast of Egypt. تقع في شمال شرق مصر. Can you name a famous place in or near the city? ممكن تقول لي أو تسمي لي مكان مشهور في المدينة أو قريب منها The city Bourseid is connected to Suez by the Suez Canal متصلة بالسويس عن طريق قناة السويس What do people grow or catch around the city الناس بيزرعوا ايه وبيصطادوا ايه في المدينة Many fish are caught in the sea سمك كتير بيتم صيده في البحر in an area near the city في منطقة قريبة من المدينة What is the city famous for? المدينة مشهورة بإيه? The city is famous for its port مشهورة بالميناء بتاعها هنا برضو جمل مهمة عن طنطا تعالوا بقى نشرح الإيه? الباسيف باسيف يعني مبني للمجهول احنا هو كل زمن في باسيف بس احنا هناخد النهاردة الباسيف مع البريزنت سيمبل بس مع المضارع البسيط بص يا عم الناس
انا افكرك سريعا باربع جمل كده للمضارع البسيط. لما اقول I play tennis دي مضارع بسيط، النفي بتاعها ايه؟ I don't play tennis. استخدم لي نفس الجملة دي بس هي هتبقى هي ايه؟ He plays tennis. ايوه. والنيجاتيف He doesn't play tennis. ده زمن ايه يا شباب؟ Present simple، المضارع البسيط. I, we, you, they والجمع الفعل معهم في المصدر وبننفيه بدونت. هي شي ات والمفرد الفعل اخره اس وبننفيه بايه؟ بدازنت. طيب يعني ايه بقى باسيف؟ يعني ايه مبني للمجهول؟ اعرف كلمه بقى خليها حلقه في ودنك كده. مبني للمجهول ابدا بالمفعول. مبني للمجهول ابدا بالمفعول. احنا الجمله الطبيعيه الاكتف الجمل اللي احنا بنقولها على طول دايما تبدا بالفاعل. I play, he eats ده الفاعل. I, we, you, they, he, she, it اسم مفرد اسم جمع. لكن ازاي بقى الجمله تبدا بالمفعول وليه اصلا؟ لما يكون المفعول هو الاهم تمام في الجمله وعايز يبرزهولك فبيطلع المفعول ويشيل الفاعل خالص. طيب القاعدة دي عاملة ازاي؟ بيقول لك يا باشا ابدأ بالمفعول اللي هو object. هو الحقيقة يعني هو بيقول لك هنا ان هو اسمه object المفعول، لكن الحقيقة هو اسمه agent بيبقى نائب فاعل. بعديه بتجيب am او is او are. بعديه بتجيب past participle التصريف الثالث. دي القاعدة بتاعت الباسيف. يعني يا مستر لسه ما فهمناش حاجة، تعال بقى معلم وانا فهمك وخليك تعمل جمل بايدك كمان. بص يا سيدي، لما اقول We know Tanta for its delicious sweets. We know Tanta for its delicious sweets. طلعي المفعول كده من الجملة دي يا ند. طنط اهو، نحن نعرف طنط، يبقى فين المفعول؟ طنط. يبقى نبدأ بيها طنط. طنط دي هتاخد ام ولا از ولا ار؟ از. فين الفعل بتاعنا؟ نو. التصريفات بتاعته نو نيو نون. التصريف الثالث بقى يبقى طنطا is known for its delicious sweets. يعني طنطا معروفة أو مشهورة بحلوياتها اللذيذة. أدي أول جملة باسيف يا شباب. طلع المفعول ونمشي على القاعدة. طيب ثبت معايا القاعدة اهو. هنا قلنا بنبدأ بمين؟ المفعول، بعديه مين؟ am is are. بعد am is are قلنا بتحط past participle التصريف الثالث. دي قاعدة الباسيف او المبني للمجهول مع المضارع البسيط. طب تعالى نقول مثلا جملة we don't play tennis. We don't play tennis. ايوه، فين المفعول؟ تنس. تنس ده هياخد ام ولا از ولا ار؟ از. الفعل بتاعنا فين؟ play. هيبقى ايه في التصريف الثالث؟ played. بس هنا دي كانت اسمها don't، يبقى دي هنخليها اسمها ايه؟ isn't. يبقى التنس isn't played. التنس لا يلعب. وممكن لو حبيت
تقول by us بواسطتنا، بس انا بفضل ان انت ما تقولهاش. طيب تعالوا ناخد جمل تاني. He rides a bike every day. يلا اعمل اعملي passive يا فرح. يلا قولي بقى الجملة على طول. A bike is ride road ridden. يبقى a bike is ridden every day. ممكن نقول by him وممكن ما نقولهاش. طيب قولي كده يا رغد. She visits her relatives on Fridays. فين يا حبيبتي المفعول؟ مين عارف؟ قولي علاء. Her relatives، عشان دول لازقين في بعض اللي هما قرايبها. Her relatives ام ولا عز ولا ار بعد دول؟ ار علشان جمع. visited on Fridays يبقى قرايبها بيتم زيارتهم ايام الجمعة. سامي catches a lot of fish. مين يا شباب؟ قول يا محمد. برافو عليك. المفعول يا شباب a lot of fish كلها. a lot of fish ده جمع، يبقى a lot of fish or catch caught caught. يبقى a lot of fish or caught، سمك كتير بيتم صيده. ممكن نقول باي سامي وممكن لا. طيب بص بقى، لما نقول عمر doesn't eat sweets، عمر doesn't eat sweets، مين هيعمل؟ قول يا بسان. المفعول هنا sweets، sweets جمع يبقى are، وهنا doesn't يبقى دي aren't. برافو. sweets aren't eaten. وممكن اقول باي عمر وممكن ما اقولش. تمام. طب خلي بالكم بقى من اللي انا هقوله ده. لو كان في سؤال بدو او does، بص الجملة دي بتقول do people speak English in Brazil؟ هل الناس بيتكلموا English في البرازيل؟ Do people speak English? Do people speak English in Brazil؟ لما يجي لك سؤال بدو أو does، أهم حاجة هتعملها إن أنت تطلع المفعول. فين المفعول هنا يا شباب؟ سيبك من دو ده، ارميهم خالص وقول الجملة. الناس بيتكلموا انجليزي، يبقى فين المفعول؟ انجلش. حلو. ياخد از ولا ار ده؟ از. يبقى تروح بادئ الجملة بايه؟ باز، بناء على المفعول، وتجيبه هو كمان وراها. يبقى از انجلش. والتصريف الثالث بقى spoken. از انجلش spoken in Brazil. هل الانجليش بيتم التحدث به في البرازيل؟ تعال نعملها كمان مرة. Do you buy clothes from this shop؟ مين يقول؟ قول يا اسلام. هو حدد المفعول close.
جمع راح قال ار كلوز بوت ار كلوز بوت فروم ذس شوب. هل الملابس تشترى from this shop من هذا المحل؟ تمام. يلا نجيب does. نقول مثلا does سلمى study math and science. does سلمى study math and science. قولي علاء. برافو عليكي. هنا هي حددت المفعول سلمى تذاكر math and science. الاثنين دول دول جمع. يبقى هنقول are math and science studied. بس كده. او ممكن نحط by سلمى. طيب قول يا فرح. Does she buy her dresses at this store? برافو عليكي. حددت المفعول اللي هو her dresses. فراح اتقايلة are her dresses. هل فساتينها bought تشترى at this store من هذا المتجر؟ طيب ده كلام جميل. يبقى دي do و does. لو قال لك بقى أداة استفهام لما يجي يقول لي مثلا where do you buy your shirts. واحد عجبه القمصان بتاعتي قال لي where do you buy your shirts. اشتري قمصانك منين؟ عايزني اعمل passive من الجملة دي. بتروح منزل اداة الاستفهام زي ما هي ملناش دعوة بيها خالص ونتعامل زي ما كنا بنتعامل في do does. بقى اروح قال you buy your shirts. احدد المفعول مين؟ your shirts مفرد ولا جمع؟ جمع. يبقى نحط ايه؟ are. يبقى where are ونجيب المفعول بقى. يبقى where are your shirts bought. بس كده. لا خالص نجيبها ليه اصلا؟ طيب where does علي practice swimming. قول يا بسان. وير بننزلها زي ما هي. حددت المفعول اللي هو ايه؟ swimming. يبقى where is swimming تصريف الثالث من الفعل practiced. اين يتم ممارسة السباحة؟ باي علي او ما اقولهاش. وير سويمينج براكتس. خلي بالكوا بقى في اداة استفهام وحيدة لها قاعدة معينة اللي هي هو. زي ما اقول مثلا هو كوكس لانش ان يور فاملي. هو كوكس لانش ان يور فاملي. مين اللي بيطبخ الغداء في اسرتك؟ بص بقى فين المفعول؟ لانش. تمام. طبعا كده كده احنا اداة الاستفهام متعودين بننزلها. حلو. حددنا المفعول لانش ياخد ام ولا از ولا ار؟ از. يبقى هو از لانش زي ما تعودنا. والتصريف الثالث كوكت. بس لازم هودي تحط في الباسيف بتاعها كلمة باي. Who is lunch cooked by؟ بواسطة مين بيتم طبخ الغداء؟ Who plays
squash in your class. انا عايز حد محمد داغر، قول يا محمد. هو نزلت زي ما هي، فين المفعول؟ حلو، يبقى نقول ايه؟ is squash play، هتبقى ايه؟ played عشان التصريف الثالث. ما احنا قلنا هو is squash played by. في بقى احنا ما استخدمناش am خالص. بص لما نيجي نقول جملة my brother helps me، يعني اخويا بيساعدني، المفعول هنا هو مين؟ me، بيتحول على طول ل I am والتصريف الثالث من الفعل، يبقى I am helped by my brother، يبقى me بتتحول لإيه؟ I am والتصريف الثالث على طول. My sister calls me every night. يلا استعملينها حالا. قول I am called every night. أنا بيتم الاتصال بي كل ليلة. بس كده شكرا. I am called every night. في مشكلة في الباسيف يا جماعة، الفكرة كلها إن أنا أعرف أحدد المفعول وأبقى حافظ القاعدة. القاعدة بتاعتي قلنا في الجمل المثبتة المفعول بعده am أو is أو are، وبعدين التصريف الثالث. لو الجملة منفية يبقى هزود هنا ايه؟ not بعد am is are. حلو، لو في هنا do او does بيتحولوا ايه لدو do او does؟ دول بيتحولوا ل is او are بناء على ايه؟ على المفعول. لو المفعول مفرد هبدأ ب is وبعدين المفعول، لو المفعول جمع هبدأ ب are وبعدين المفعول وبعدين بعدهم التصريف الثالث. لو السؤال بقى ده استفهام زي وير كده، كده هيجي بعدها دو او داز، فهبدل دو او داز بايه؟ بايز او ار بناء على المفعول. طيب في يا شباب اكسرسايز في الكتاب على الباسيف، وهنحل عليه اصلا كتير جدا يعني، فانتوا حلوا لي 316 و317 تمام 18 19، بس وهراجع معاكم الهوم ورك بتاع الدرس وبتاع الايه وبتاع الجرامر. ثانك يو اند جود باي.